جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند ءَ بولان چوک ءِ نزیک مبینہ پولیس مقابلہ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ ٹپی ملزم ءِ پجار جام جکرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند ءَ بولان چوک ءِ نزیک مبینہ پولیس مقابلہ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ ٹپی ملزم ءِ پجار جام جکرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ گیش تفصیلات زانیں وتی نمائندہ بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ، کہ بولان چوک ءِ نزیک ءَ مبینہ پولیس مقابلہ ءِ چی اپڈیٹ ءَ؟ جی بالکل، اے جیکب آباد ءِ تھانہ صدر حدود ءِ بولان چوک لاگا کہ استیں مبینہ پولیس مقابلہ بیتی، ہما مقابلہ دوران کہ استیں یک ڈاکوے کہ استیں ہمے پولیس ءِ گوشگ انت کہ ہما کہ استیں دستگیر کنگ بیت، جنیں پولیس ءِ ہمے گوشگ انت پولیس معمول گشت ءِ سرا ہما ڈاکواں کہ استیں پولیس ءَ دیسو ہما تیرگواری کھد، تیرگواری نتیجہ ہم کہ استیں ہمائی ساتھی فائرنگ نتیجہ ہم کہ استیں پولیس ءِ ہمے گوشگ انت ہما کہ استیں یک ڈونگے ڈاکوے ہما کہ استیں جام گدائینگ ہمائی ناما ہما کہ استیں زخمی حالت ہم دستگیر کنگ بیت، جنیں تو ہمائی دو ساتھی کہ استیں ہما فرار بیگ ہم کامیاب بیت، جنیں تو پولیس ءِ ہمے گوشگ انت ہمائی ساتھی گرفتاری خاطرہ کہ استیں ہما علاقہ ءِ ناکہ بندی گزو تلاش کہ استیں ہمائی ہما ڈاکوئیں فرار بیت، ہمائی کہ استیں جاری ہیں۔ جی۔ ہما جلد از جلد کہ استیں دستگیر کنو۔ جی بانک۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔